جینکوں ناں دے نقطے بار ݙسن، میں او شفقت بزدار آں۔ شفقت بزدار دا ڄم پل تے تونسے دا ہے۔ ول روزگار دے حوالے نال بچپن اچ یا جوانی اچ میٹرک دے بعد مختلف حوالے نال ریلوے کلرکی، محنت مزدوریاں کریندے رہ ڳئے۔ آخر اچ پچھے لیکچرار لڳے ہن تے ہݨ ایجھے ویلے مستقل طور دے اتے لیے دے وچ انہاں دا دولت خانہ ہے۔ شفقت بزدار سئیں ہوݨی مزاحیہ شاعری وی کریندن، سیریس شاعری وی کریندن، ݙوہڑے وی لکھدن، غزلاں وی لکھدن، نظماں وی لکھدن۔ انہیں دی کافی عرصہ پہلے دی مشہور نظم ہئی لمبی، نونہہ سس دا جھیڑا، او مشہور تھئی ہئی۔ شاندار کتابیں وچوں ریشم رستے تھی ڳیا، نکھیڑے تھی ڳیا، کریہہ دا قرض تھی ڳیا، ایویں انہیں دا ادھ درجن کنے زیادہ کتاباں ہن۔ ٻہوں سوہݨی شاعری کریندن۔ لڳا آویں تونسے شریف جانیاں۔ اے گیت انہاں دا بڑا مشہور تھیا، جیڑھا ریڈیو پاکستان توں، ملتان توں اکثر بہاولپور توں سݨدے ہاسے۔ ملدے ہاسے آسے پاسے، کہیں کوں ککھ دا علم نہ ہا۔ نکھڑیے ہیں تاں ساݙیاں ڳالھیں ساݙے شہر وچ ہلدیاں پئن۔ شفقت بزدار بلوچ شاعر ہے، بڑے اچھے انداز نال ہے، الاوݨ دا طریقہ ہی آندے، ڳالھیں آندین۔ اودے ہوں تے نیاز مند، اگر کوئی مقابلہ آ ونڄے، چیہ ݙیواوے تے ول پچھے مقابلہ کر گھندوں۔ فقیر لوگ ہیں، چیہ تے نہ آن، چھک گھنسوں۔ تیݙے غرور دا سارا سامان چھک گھنسوں۔ ایہا زبان ہے ساݙے شعور دی جگیر، جے کہیں زبان چلائی زبان چھک گھنسوں۔ اے انہاں دا ہک بہادرانہ تے بلوچکا ہک فیصلہ ہے۔ بہرحال، ݙیوے ٻالݨ والا ہے، نور پھیلاوݨ والا بندہ ہے، علم ونڈݨ والا بندہ ہے، جنہیں تونسے دے وچ ناں پیدا کیتے تے لیے دے وچ انہاں دا ناں ٻہوں وݙا مشہور ہے۔ انہاں دا علمی ادبی قد کاٹھ ٻہوں ہی اچا ہے۔ اللہ انہاں کوں سلامت رکھے۔ لیے دی ادبی محفلیں دا سہرا ہوندن۔ پورا پاکستان اچ انہاں دا ناں مشہور ہے، گھدا ویندے۔ اساں بزدار ݙیوا ٻال کے رہسوں، جے تھل مارو دے جکھڑ ہن تاں کیا تھی ڳئے۔ بہرحال انہیں دا جذبہ جواں ہے، اللہ ایندی اولاد کوں ترقیاں عطا فرماوے، انہیں دا سایہ تا دیر قائم رہوے۔ میݙا چینل سبسکرائب کر گھنو۔ دلبر مولائی تہاݙی عرصہ دراز کنے علمی، ادبی، ثقافتی، قلمی خدمت کریندا آندے۔ کتاب دوستی چنڳی شے ہے، شعر دوستی اچھی شے ہے، ادب نال محبت ہووے، اے ساݙے پریشانیاں، غمیں تے ٹینشن دور کرݨ دا ہک بڑا بہترین نفسیاتی جذبہ ہے، جذباتی انداز ہے۔ خدا حافظ۔